ਅੱਜ ਗੋਰੇ ਹੈ ਕਮਜ਼ੋਰ ਹੈ ਲਾਚਾਰੀ ਹੈ ਮਜਬੂਰ ਹੈ ਲੇਕਿਨ ਕਮਜ਼ੋਰ ਹੈ ਲਾਚਾਰੀ ਹੈ ਮਜਬੂਰ ਹੈ ਲੇਕਿਨ ਮਜਬੂਰ ਹੈ ਲੇਕਿਨ ਇਸਲਾਮ ਪੇ ਆਈ ਤੋ ਤੁਝੇ ਭਾਈ جو بروا کا جو جذبہ ہوتا ہے جو بروا کی سماعت ہوتی ہے کمزور ہے لاچار ہے مجبور ہے لیکن اسلام پہ آئی تو تجھے پھاڑ بھی دیں گے تجھے پھاڑ بھی دیں گے تجھے پھاڑ بھی دیں گے میرا تن من